اٿئي. ادا ٻج ته ڀرائي آيم. ادا اڄ غفار وارن مان ڪو به نظر نه آيو پر مان انهن سان اڄ جٺ ڪري آيو آهيان. جٺ؟ تون انهن سان ڪهڙي جٺ ڪري آيو آن؟ توکي خبر ناهي انهن چرين جي توکي پادر هڻڻ ۾ دير ئي نه ڪندا. ٻڌاء تون آخر انهن سان ڪهڙي جٺ ڪري آيو آن؟ غفار وارن مان ته ڪير به نه هيو پر انهن جو ٻج اهي معتبر، دل مراد ۽ بهرام وارا پيا ڀرائن. انهن کي داٻا ڏئي مون گهر واپس ڪري ڇڏيو ۽ انهن جو پاڻي بند ڪري مون پاڻ ڏي لائي ڇڏيو. ادا دل مراد ۽ بهرام جو ڪهڙو ڏوهه آهي؟ هو به پادرن جي ڀؤ کان انهن جو ٻج ڀرائيندا هوندا. هاڻي خبر ناهي ته اهي غفار وارا انهن سان الائي ڪهڙو حشر ڪندا. راجا، تون هاڻي اڪيلو زمين تي نه ويندو ڪر، عباس کي ساڻ وٺي ويندو ڪر. ڪاٿي توکي ڏين نه وري لامارو. ادا شيرل، انهن ۾ ايترو دم ئي ناهي جو اسان ۾ هٿ وجهن. معنيٰ ته توهان کي پادر کائڻ جي ڏاڍي خوشي آهي. ڀل، منهنجو ڪهڙو ڪم، جيئن اوهان جي مرضي.